الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ کہ آیا مردم پیشی داشت کن یا نہ کن؟ پیشی حکم چین دارگے؟ تو اسلام توکا ہچ وڑیں ممانعتے منعی نیتکہ کہ یک مردم پیشی بداری، پیشی مردم داشت کن، اہتمام بکن، بلے ہمے شرط ہمے خیال بداری کہ پیشی سرا ظلم مکن، سمجھے، زیادتی مکن، نان بدن، ورگ چرگی بدن، سمجھے، خیال بداری۔ ہنچو کہ ابو ہریرہ رضی اللہ تعالی فرمائنی کہ واجہ فرمائنت کہ دخلت امرأة النار من هرة لها، دخلت امرأة النار من هرة لها، کہ یک جنینے پیشی وجہ چہ جہنما شت۔ پرچا؟ ربطتها فلا هي أطعمتها، بستے اور نانی ندات، ولا هي أرسلتها تأكل من خشاش الأرض حتى ماتت هزلا۔ سمجھے؟ وتی ہم نان ندا، بستے نشتے کہ یلئی بدن کہ وت برو زمین چہ بچری تو بوا، حتی کہ آ مرت، ہم بندگ وجہ مرت، شدی حالت مو۔ تو انسانی چیزا خیال بداری کہ وقتے کہ پیشی چیزی داری، ابدے نان بدن، سمجھے، خیال بداری، اہتمام بکن، عذابی مدن۔ تو انسانا اگہ یکے دارگ شوقے داشت کن، شریعت توکا ہچ وڑیں ممانعتے نہیں۔ و باقی ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ جلیل القدریں صحابی، آئی نام عبدالرحمن بن صخر الدوسی آئی نام ہے، بلے آ مشہور ہے ابو ہریرہ کنیت سرا۔ ابو ہریرہ پیشیانی پیت، یعنی پیشیانی ہمبراہ، یک مردمے گوں یک چیزیا ہمیشگا ہمبراہ بی بی، ملازمت بکن، سمجھے، آ ہمائی طرفا نسبت دیگ بی، سمجھے۔ تو ہمے حسابا ابو ہریرہ گوں پیشیانی ہور تہوری وجہ ابو ہریرہ کنیت ابو ہریرہ کب، یعنی پیشیانی، سمجھے، پیشی والا۔ تو اے بابتا مردم داشتگو ابو ہریرہ عبداللہ بن رافع رحمت اللہ تعالی علیہ من جست کو، قلت لأبي هريرة، ما ابو ہریرہ جست کو، لما كنيت أبا هريرة؟ تئی کنیت چو ابو ہریرہ کپتا؟ تو ابو ہریرہ کنیت چو مشہور بوتگے؟ تو ابو ہریرہ فرمائے کہ كنت أرعى غنم أهلي، مارا لہتے پس ہستن، ما جندے کہ تو ما چارین ترتی، فكانت لي هريرة صغيرة، منی کرا کسانیں پشی ہستا۔ فكنت أضعها بالليل في شجرة، شپ کہ او ما درچکے توکا کو، جاگے بنائینتے ہمودا درچکے توکا ایر کو، چیر دا ہمودا۔ فإذا كان النهار ذهبت بها معي، وقتے کہ روچ بو، ما وتی ہمراہیا زرت و شتا۔ فكنوني أبا هريرة، تو مردماں ہمے حسابا، فلعبت بها، و ہرچی آئی گوما لیب کو، فكنوني أبا هريرة، یہاں تک کہ ما مشہور بوتا، مردماں منا ہمے کنیت دا کہ ابو ہریرہ، پشیانی ہمبراہ، پشیانی، سمجھے، گوما تعلقات یا پشیانی ہمبراہ، سمجھے۔ تو اے بابتا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ایک جلیل القدر صحابی، سمجھے، کہ آہی روایت سک بازاں واجہ چی، سمجھے، حدیث ہے۔ تو ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کنیت ہمے واسطہ ابو ہریرہ بو کہ آئی گوں پشیاں تو لیب کو، پشی داشت، پشیانی اہتمامی کو، تو ابو ہریرہ کنیتا مشہور بو۔ حالانکہ جند نامی عبدالرحمن بن صخر الدوسی ہے۔ و اے ترمذی روایت ہے و حافظ ابن حجر اے صحیح کتا، اشی سند حسن کتا۔ و ابن المنذر گوشی، أجمع أهل العلم على أن اتخاذ الهرة مباح۔ ابن منذر گوشی کہ اہل علمانی، علمایانی، عالمانی اجماع، اتفاق اے چیز سرا کہ یک مردمے پشی دارگ بلوٹی، آ داشت کاں، مباح، جائزیں، ہچ وڑیں ممانعتے نہیں۔ بلے انسان ہمے چیزا خیال بداری کہ آئیا، سمجھے، ورگ و چرگ بداں، مبندیتی، ظلم و زیادتی مکن، چونکہ مہلوک بازیں ہستن جانورانی سر ظلم و زیادتی کنن، ظلم و زیادتی کن، بداریتی، اہتمام بکن، جائزیں، ہچ وڑیں ممانعتی نیست انشاءاللہ۔ والله أعلم بالصواب۔